نقاط. الهلال حيلعب مع النصر في الديربي، والاهلي ان شاء الله تعالى حيلعب مع نادي الفيصل. استاذ عبد العزيز اسمح لي الان اطلع لأذان صلاة المغرب حسب التوقيت المحلي لمكة المكرمة، وبعدها نرجع نكمل معنا المحور الخاص بنادي الهلال، بعدها ننتقل لنادي النصر. إذا مستمعينا الكرام اللي حاب يشارك معنا في البرنامج في تويتر على حسابي بسام عبد الله يكتب لي كلمة أبغى أشارك ويوصل رقمه عشان أتواصل معاه، وإن شاء الله تعالى يكون معنا على الهواء مباشرة نسمع تعليقه عن الديربي وإيش التشكيلة اللي يتمناها وأي شيء حاب يتكلم فيه عن الديربي. وايضا المجال مفتوح اذا شخص عنده وجهه نظر معينه في نقطه اخرى، المجال مفتوح للمشاركه للجميع. مستمعينا الكرام نطلع الان الى صلاه المغرب ونرجع نكمل معكم الجوله. أنت تستمع إلى ميكس FM. شبه رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم المؤمن المحافظ على الصلاة من شدة نظافته وصفائه ونقائه كالذي يغتسل في اليوم 5 مرات هل يبقى فيه شيء من الدرن، حيث أخبرنا سيدنا أبو هريرة رضي الله عنه وأرضاه قال: سمعت رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم يقول: أرأيتم لو أن نهرا بباب أحدكم يغتسل فيه كل يوم 5 مرات هل يبقى من درنه شيء؟ قالوا: لا يبقى من درنه شيء. قال: فكذلك مثل الصلوات ال5 يمحو الله بهن الخطايا. رواه البخاري ومسلم. فيا رب أعنا على المحافظة على الصلاة واجعلها بوابة لمغفرتك ورحمتك. حان الآن موعد أذان المغرب حسب التوقيت المحلي لمكة المكرمة. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح.
لا إله اللهم إلا رب الله. هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمد الوسيلة والفضيلة وابعثه اللهم المقام المحمود الذي وعدته إنك لا تخلف الميعاد. الجولة مع بسام عبد الله على Ayun, natapos yung adan. Hello sa kaibigan ko dyan, si napaka-cute na Joshua. Isang miyembro ng tropang Petlomin, ano pa man yun. Hello sa mga tropa ko dyan sa Petromin. Nag-snacks ako bro, dito ako pumunta. Duman ako dito kasi maiba naman. Sa Huwebes ng gabi or Biyernes ng umaga, dito tayo. Para maiba naman, hindi naman puro basketball na lang. Yung mga gusto maligo, maliligo. Pwede. Yung pinaka-paborito kong service. Pinapang 360 ko to sa highway. Salamat sa isang araw. Sarap ng feeling. Napanood ko yung Haring Araw, yung paglubog niya. Sana bukas masilayan ko yung pagbukang liwayway niya. Sarap ng hangin, ang lamig. Bro, hindi naman. Ano lang. Napadaan lang ako, brother. Galing trabaho, tapos dumiretso ako dito. Sabi ko, magpahangin nga muna ako dito. Masyadong puro na lang trabaho eh. Pag galing trabaho, puro na lang din bahay. Yeah. Matagal pa yung Biyernes, brother eh. Nainip ako. Kaya tiningnan ko muna dito, baka pwede dito sa Biyernes. Pwede na. Ang sarap mag-ihaw-ihaw dito sa Biyernes yun. Ano? Ang luwag. Ako naman, brother, hindi ko masyadong iniisip yun. Alam ko namang mahal ako nun eh. Saka alam din yan na mahal ko rin siya. Sapat na yun. Ika nga eh, maliman na iba'y isipin mo, nandito pa rin akong bulag na umiibig sa'yo. Ano yun? O ganun, brother, masyado tayong ano dyan, showbiz dyan. Mamaya mablock na naman tong
ma-deactivate na naman tong Facebook natin. Yari tayo. Hindi nga brother, maganda dito sa Biyernes. Mukhang ayos dito. Sabihin mo sa tropa. Sabihin mo dun sa ano natin, sa group chat natin na ano. Maganda dito.